اے جناب تو کچھ ماشاءاللہ روڈ ادھروں بنتی ہے۔ تے اے جناب، اے ساریاں نویاں نے؟ جی ہاں۔ ماشاءاللہ، جینٹس ہے۔ اے جناب اس ٹائم موجود ہاں محب خان ڈرائی فروٹ شاپ وچ۔ السلام علیکم، میں ارسلان سو، تساں اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی کے حاضر ہوئے ہاں۔ اج جناب بڑے عرصے بعد ویڈیو بنائی ہے، کوئی تقریباً 3-4 ہفتے ہوئی گئے نے۔ شاباش بیٹا۔ گرمی اتنی زیادہ ہے کہ کوئی پتہ نہیں نا کہ بندہ کیا کوئی کم کرے، کیا ویڈیو بنائے، کیا بنائے۔ چل جھوٹا۔ تے اج جناب اساں عبدالمجید صاحب نی دکان تے سوچیا کہ چلو ایک ویڈیو بنائی چھوڑاں۔ تے نال سوئی جناب عبدالمجید صاحب نال گپ شپ لوانے۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے جیہڑا اساں چینل اپر نویں، اس چینل کی سبسکرائب کرو، جیہڑا بیل آئیکن ہے اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نے نوٹیفیکیشن اساں تک آسانی نال پہنچنا رہے۔ تے ویڈیو جناب بنائی ہے کوئی 2-3 ہفتے بعد، تے ہن اے نہیں پتہ کہ اگلی ویڈیو جناب کتنے ہفتے بعد آسی۔ تے فی الحال اساں عبدالمجید صاحب نی دکان تے موجود ہاں، انہاں نال گپ شپ لانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اے کیا کھیڈن لگے ہو؟ او کچھ وی نہیں، کھیڈنے پے جی۔ تے اور سناؤ، صحت شیت؟ او جناب، تساں جیڑا سٹارٹ کرنا نا چینل، اچا بایا کرو۔ میں ارسلان سعود، او کھائی پی تے بولیا کرو۔ گجب بے عزتی ہے۔ تے ماشاءاللہ مہینے بعد بولنے دا بولنے دکان بڑی اپڈیٹ کیتی ہے۔ دکان اتھے ہی ہے، دکان کیڑی اپڈیٹ ہوئی؟ اے جناب تو کچھ ماشاءاللہ نواں لگا ہوا ہے پینافلیکس۔ ماشاءاللہ۔ اے جناب بالکل دکان نوی ہوئی ہے جی۔ جی ہاں۔ کدوں پارٹی ہوسی پھر؟ پارٹی مگر ہی ہوئی رہنے ہو۔ ماشاءاللہ جی۔ تے اور کوئی سامان وغیرہ بھی نواں ہے؟ سامان جناب ہے، اگے تکو فرنٹ پر چھاپاں نویاں تیار کریاں۔ اے جناب لیڈیز انگوٹھیاں، چھاپاں۔ اے تیار کریاں۔ اچھا، ادھر ہے۔ اے ساریاں نویاں نے؟ جی ہاں۔ ماشاءاللہ، جینٹس ہے؟ جینٹس چھاپاں، بچکانہ چھاپاں نے۔ بچیاں نے بھی ہے، بڑیاں نے بھی؟ بڑیاں نے مکس نہیں ہے۔ مکس چھاپاں ہے جناب، بالکل نواں مال آیا۔ کشمیر چنڈیلیاں نے۔ میرا نا پوری سا لکھائی ہے ABC۔ جی ہاں، مکس ہی، نکے ہونے بھی لکھنے رہے ہیں، ABC پڑھنے رہے ہیں دوسری کلاس وچ تے۔ ماشاءاللہ۔ چھاپاں پر لکھائی ہوئی ہے۔ تے کوئی ریٹ مناسب؟ ریٹ بالکل مناسب جناب۔ صحیح ہے، پکی گل ہے؟ جی ہاں۔ جناب ٹائم ہوئی گیا، 1 ہوئی گئے نے؟ 1 بجے تے 5 منٹ ہوئے جی۔ تے ادھر جناب کھانا بھی ہوئی گیا، پلاؤ پکے ہیں، نال جناب بگ ایپل ادھر گیا جی، ڈبہ ہے۔ وچ ککڑ پے ہے۔ اے کھولو نا۔ ادھر جناب پے آنے نا، ادھر بھی کوئی سپیشل چیز لگنی ہے مگی۔ اے بوتل رکھی ہے اتھے۔ اے کھول۔ واہ جی واہ، اس کی کہنے جی؟ ادھر آخنے نے مکرونی تے انگلش وچ الیکٹرانک آخنے نے۔ واہ جی، ہن جناب کھانے آں تے اس تو بعد پھر نماز پڑھن جلنا ہے۔ نماز تے پڑھساں جناب۔ انشاءاللہ۔ اے جناب محب خان، محب ڈرائی فروٹ اینڈ شاپر سینٹر۔ جناب اتھا اندر تساں کی ہر چیز لبسی۔ تے تساں کی اندر جڑی جناب پوری دکان وزٹ کرانے آں۔ اے نا دکان جناب نوی جگہ شفٹ کیتی ہے۔ تے اندر جلنے جناب تساں کی اندر چیک کرانے آں۔ اے جناب اس ٹائم موجود ہاں محب خان ڈرائی فروٹ شاپ وچ۔ تے تساں پتہ کہ پہلے دکان پار ہونی سی، پھر اس تو علاوہ انہاں او پار شفٹ کیتی سی، او سامنے بورڈ لگے ہے۔ تے ہن جناب انہاں اپنی جیڑی لوکیشن ہے او جناب اے کھڑی کیتی ہے۔ دکان ماشاءاللہ انہاں کافی بڑی کیتی ہے۔ تے ہن انہاں دکان پکی رہی سی، پہلے سوچنے سن کہ پار بنسی پلازے چ، ہن فی الحال ادھر ہی بنتی ہے۔ تے اسی دسنے جناب ورائٹیاں۔ جناب سٹیپ بنایا نے دوا، ادھر بھی کافی نا ماشاءاللہ ورائٹی رکھی ہوئی ہے، شاپر وغیرہ آئے گئے، اس تو علاوہ سے ہر چیز لبسی، ڈسپوزل گلاس، ڈبے شبے، اے چمچاں آئی گئیاں۔ اس تو علاوہ ایک کنڈے وغیرہ بھی رکھے نے ہیں۔ کنڈے۔ ہر چیز۔ اے جناب شاپر پیک کرنے واسطے جیڑی ہونی ہے مشین ہے۔ زیرو سائز کنڈے، ویٹ اپنا ویٹ تولنے والے۔ اچھا، اچھا، ہر چیز ہے۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ کنڈے، اے بڑے کنڈے۔ تے اجے کہنے آہستہ آہستہ اپڈیٹ ہوسی دکان۔ آہستہ آہستہ اپگریڈ ہوسی۔ اے تو کون سامان شان اجے آیا ہے، اس تو علاوہ اتھا، مطلب کہ کم اجے جاری ہے۔ کھجوراں بھی جناب، رمضان اجے اچھنے رہے۔ سپیڈ والے شاپر ہونے۔ ماشاءاللہ۔ ہن اے پکی جناب انہاں نی لوکیشن ہے۔ پار سامنے پہلے پلازے پا رہے سن، لیکن اے کہ ہن ادھر پا لگے۔ تساں کی جناب، اے جناب تو کچھ ماشاءاللہ روڈ ادھروں بنتی ہے۔ تے اے جناب ہن تورا تک پکی روڈ ہوئی گئی ہے۔ پہلے اتھا کافی کھڈے سے، واپسی سی، آونے سی روڈ دسی سی، تھوڑی سی دسی سی، تے میں چلو جناب پوری روڈاں نا وزٹ کرایا جائے۔ ایک ادھر تے ایک اے جناب پوری بنتی ہوئی ہے۔ اے وی جناب ایک ٹوٹا بنتا ہوا ہے نکا جا۔ شام نا ٹائم ہوئی کے تے تساں کی جناب تھوڑا ویو چیک کرایا جائے۔ گرمی ہے لیکن ہے کہ عصر نا ٹائم ہے تے اس ٹائم موسم جناب صاف ستھرا ہوئی گیا۔ اے جناب اپنا موٹر سائیکل کھلتے ہے، ہن اس کی بھی جناب ایک دو دناں تک اس نے بھی جناب سیٹنگ شیٹنگ کرانی ہے۔ کافی اس نے جناب حالات واقعات خراب ہوئے ہوئے ہیں۔ تے سیٹ اس نے جناب تکو ماشاءاللہ۔ تے سب کچھ اس نے جناب اس موٹر سائیکل کی اساں اپڈیٹ کرنا ہے۔ تے او بھی جناب تساں نال ویڈیو شیئر کرساں۔ تے وقتی جناب جلنے ہن، کیونکہ شام نا ٹائم ہوئی گیا نماز نا۔ تے چلنے آں جناب مسجد نی سائیڈ۔ فی الحال جڑے حالات نے، اے جناب تکو روڈاں نے حالات واقعات، روڈ نہیں ہے جے بنتی، اے بنسی، کیونکہ اتھا نواں مکان بننے پے، اس حساب نال جی روڈ ہے، او ایہہ جی ہے۔ ہن جلنے آں جناب اساں مسجد نی سائیڈ۔